رات خبر پئي پپو پرديسي جي گهر ۾ چور گهري. جي. ۽ ڌڪ به هڻي ويس مينهن به ڪڍي ويس. الله. الله. مان کي ٻڌايو به نه ٿي. بابا مان کي هاڻي ئي خبر پيو آهي شڪارپور شهر مان لٿو هان ته چئين پپو پرديسي جي گهر چور گهريا ۽ مينهن به ڪڍي ويس لٺ به هڻي ويس. شابس هجئي پوء يار پوء ڪنڌڪوٽ کي ڇڏ هاڻي ئي وڃونس پڇا ڪيون بعد ۾ ميار ڏيندي چي ها يار دوست ڏکي ماڻهو وقت آ. ۾ نٿو اچي سک ٽيم اچين ٿو پوء جلدي ڪر جلدي ڪر. ڀائو پپو او جي او ڀائو پپو ها. او همراهه آيا ٿي ڪنڌڪوٽ کان ملڻ چون ٿا ته پپوء سان ملڻو آ. سڏ ڪرين. ڀائو اچو سڏيو ٿو. السلام عليڪم. ابا وعليڪم السلام وعليڪم السلام ابا. ڇا ڪيئن چور گهريا ڪيئن ڌڪ ابا ڳالهه نه پڇ ويل ۾ پئجي ويو آهيان مينهن به ڪاهي ويا. اڇا. خدا جي مار پئين. اڇا. لٺ به هنيائون مٿو به ڦاڙي ڇڏيائون. صفا بخار به نڪتو آ. هاڻي ته نه چريان ٿو نه پيان ٿو. حالت صفا خراب ٿي وئي آ. توهان ٻڌايو؟ خيريت آ توهان جي دعائون. پڪو نه ٿي؟ ڏيڍ لٺ هنيائون ڏيڍ لٺ. لعنتي رمان ڄڻ اوڏي مهل ڳڻيان پيو. اڙي مان چيم تان ٽي چار لٺ هڻي آ ٿي. ڏيڍ لٺ ۾ پيو آن بابا اٿ. ڏيڍ لٺ هنئي اٿئون. ڏيڍ لٺ سان بخار ايڏو نڪتو آ جو صفا اصلي نه کاوان ٿو نه پيان ٿو. نٿو کائين؟ اڇا فروٽ وغيره پوء نٿو کائين اهو ڪاڏي رکين ٿو فروٽ وغيره اهو. تان ڇا تي آيا آهيو؟ اسان اسان ائين ئي آياسي. تان پنڌ آيا آهيو؟ پنڌ ئي اسان جو وڃو پپو پرديسي ڏي ڌڪ هڻي آ وري يار دوست ماڻهو آ چوندو يار اسان ڏي آيو ئي ناهي پڇا ڪرڻ ئي نه ڇو آيو. آيا آهيو؟ پڇا ڪرڻ آيا آهيون تنهنجي پڇا ڪرڻ لاء. پڇا ڪرڻ آيا ها. ها نه نه توکي اسان کڻڻ وياسي تو گهمائي اچون. هٿين خالي آيا آهيو. ها ها. نه ته بندوق کنيون اچان. نه منهنجو مطلب چوڻ اهو آ لعنتي رهو مريض کان جو پڇڻ اچبو آ ته ڪجهه فروٽ وٺي اچبو آ ڪو جوس وٺي اچبو آ ڪو مانيء گرهه وٺي اچبو آ. نه بابا ٿڌي شيء آ جوس ته پيندين نه ٿڌ آ سمجهي گرم شيء کڻي اچان وري ٿڌي ٿي وڃي ها پوء توکي ڪيئن وڻي ها وري ٿڌي شيء وري بيمار ڪري ها نه. اها ڳالهه به آهي. هڪڙو توهان کي ڌڪ لڳل آهن. ها. ها. ٻيو کائيندو به نه. ٻيو کائيندي به نه ڌڪ لڳل ٿي ڇو بيمار آن. ان جي ڪري سو ماني ته کائيندو ئي نه آهيان اصل کان وٺي. پوء ٻار گهر ۾ هيا ني اهي ته کائن ها ني ڪجهه ته لعنتي رهه وٺي اچو ها. بابا ٻار کائيندا هاڻي تون بيمار آن ٻار لاء ڇا لاء وٺي اچان تون کائين ها ته پوء وٺي اچون ها نه بابا. پوء مان به کاوان ها کڻي دل سٽ ڏي ها. نه ڪٿي کان هي ڌڪ لڳا ٿي ڏيڍ لک لڳو ٿي ايڏو سارو وڏو ڌڪ لڳو ٿي اڃا کائين ها. پٺي ۾ لڳا ٿي ڌڪ. نه نه پٺيء ۾ نه لڳا آهن لعنتي ره پٺيء ۾ ڇو لڳين مٿي ۾ لڳو آ. اڙي بابا چور جاتي وڻبو هڻندو آ نه بابا. هتي به هڪڙو لڳي ها پوء صحيح هجي ها. ڇو ڀلا چور جو مائٽ آهين ڇا تون. نه پوء صحيح هجي ها نه. اي هٿ نه ڀڃ ڌڪ سان گڏ بخار معنيٰ نڪري ٿو. چور نه سو ٽٽي ئي ڪڍي. ابا ڳالهه نه پڇ ڳالهه نه پڇ حالت خراب ٿي وئي آ سڄو اصلي ائين سمجهه ته منهنجو سسٽم بگڙجي ويو آ. هينئر ته مانجي سسٽم بگڙي ٿو صفا ڌپ ته رڳو ڪٽي استاد. ڪم خراب. رات چورن جي. ٻئي چڪر اچو ته ڪجهه نه ڪجهه وٺي اچجو لعنتي رهو اهو توهان کي خيال نٿو ٿئي ته وڃون ٿا ڪاڏو ڪنڌڪوٽ کان وٺي هليا آهيو اتو حساب ته ڪر ڪاٿي ڳنڍيريون ملديون هونديون ڪاٿي غوثپور استاد ۾. وري ڳنڍيري جي ٿڌي شيء آ نه ڪيئن تو کارايون وري کنگهه ٿي کنگهيندو وري غوثپور چوندو ۾ ٿڌي مڇي شيء. ملدي آ مڇي وٺي اچو ها. مڇيء جي اصل مان فارم ۾ گهريم سيء ٿيو نڪري پيم اتي مڪر اچي ويو مان ڄڻ استاد لاء مڪر ڪاڏو وٺي وڃان. ڇا جو مڪر؟ اهو ڪارو مڪر نه هوندو هلواڻ هلواڻ اهو مان ڄڻ استاد اهو الائي کائي الائي نه کائي. مڪر مون آنڊي ته تون آن مڪر مڪر لاٿو ٿي ته هڻ نه منهن جي مڪ توکي به. استاد مان سمجهان ٿو استاد جي لٺن اصل بيهوش ڪري ڇڏيو آهي. چورن جو ڪسر اسان مان ته نه ڪڍ نه. هاڻي بس ڪئي مانکي جيڪو آ ضرورت ئي ناهي توهان جي پڇڻ جي واندا مفت خورا آيا آهيو اٿو چانهه به پياريانو جڏي توهان کي مان. ها چانهه پيائي ته پوء صحيح آ. نه نه اسان وٽ گئس بند آ بابا مال سان هلو آخري گاڏي کپي ويندو هلي ويندو گاڏي مال سان وڃو بس توهان هاڻي توهان ڪنڌڪوٽ جاڏو آيا آهيو تاڏي وڃو هلو. هوٽل اٿي اتان وٺي آيو. هوٽل بند ٿي ويا بند ٿي ويا بند ٿي ويا اڳي ئي مان بيمار لڳو پيو آهيان بند ٿي ويا. بيمار آهن اسان ٺيڪ ڪيون ته ڪو مسئلو ئي ناهي. ڌڪ لڳل ته ڌڪ لڳل ته هوش ۾ نه آهيان اڄ ڀڄي جان ڇڏائي هاڻي ها. نه ته اهڙي ڏيانس دوا دوا اندر دم با. اسان کي ها بس هاڻي اسان کي صفا اصل گند ڪري ڇڏي. ها بس سدائين گڏ ابا سدائين گڏ سدائين گڏ. هاڻي ته چورن تنهنجي ٽٽ ئي ڪڍي ڇڏي. سدائين گڏ. عمر گهڻي هئي چورن جو. مان سرٽيفڪيٽ ورتو مان ڇا ته مان کي سرٽيفڪيٽ ڏيو ته گهڻي عمر اٿو ڊيٽ آف برٿ کڻي آيا لکرائي ڪري. چور گهڻا آيا؟ چار هيا. چار پنج نه هيا؟ نه پنج نه هيا بس هلو وڃو. چارن ڇڏي ڪيئن؟ مٿي ۾ مٿي کي ٻه ٽي زور ته ڏي سور آ ڏاڍو. مڪاڻي مڪاڻي. آهستي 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 قهر پوئي هي ته سور ڏکائي ڇڏيو. استاد زور ڏي زور ڏي بس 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 وڃو هنن کي واپس واپس وٺي وڃو استاد زور ڏي وئي بابا بس پوء ڪٺا آهيون بس هلو بس هلو هلو ها بابا هلو ڪٺا آهيون بابا ٺيڪ آ هلو آهستي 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 لانتي را آهستي لانتي را ٺيڪ آ ٺيڪ آ ها بس هلو هلو دقت ٺيڪ آ هل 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 بابا هل ٺيڪ آ اڃا ڇاتي مرضي وڃ به دوستو جيڪڏهن هي وڊيو اوهان کي پسند آيو هو خليق احمد يوٽيوب چينل کي سبسڪرائب ڪندا پيج کي فالو ڪندا هن وڊيو کي شيئر لائيڪ ڪمينٽ ضرور ڪندا.